پاران سائين امير علي شاهه کي اور پهلوانن جي پاران پهلوان K T N ۽ K T N Ramo Thar ۽ Sindh جو مقابلو آ ٿر ۽ سنڌ واه آهي جانٺو وري ڪي ٽي اين جو جانٺو اچي ٿو جانٺو واه اهو ٿو ٿر اهو ٿو ٿر وارا جيئن ادا تاڙي وڄايو ٿر جي لاء ٿر جي لاء تاڙي وڄايو اڄ سائين قائم صاحب ٿر اڄ سائين قائم صاحب ٿر مان ۽ جيئن ته پڇمائي پير گهوڙن جا واهه جا مقابلا ٿيا. سائين غلام جن گهوڙن جا جيڪي گهوڙن جا ريس هن مثالي ٿيا. گهوڙن وارن کي welcome, گهوڙن وارن کي به سلام آ. بهرحال هالي پوٽو مري ادا توڏا ويهي رهو نواز هتي بابو به رهي هتي ويو مري ٻيڙي دکائڻ بندا مري هالي پوٽو واه واه ڪي هٿ هلايا ته گهوڙا گڏي پيا اوهين ياد آيا پوء به گهوڙا گڏي پيا مري ۽ پهلوان هالي پوٽو پهرين زور جيڪي ٻاهريان ملڪ وڙهي آيا خدا جو قسم ڀٽائي قلندر ڪوچ سان مقابلا ۽ هالي پوٽو قلندر ايوان ايواني پهلوان وڙهن پيا اڄ جيئن ته ميان جان محمد اڄ ميان جان محمد جو ميلو ڀلي اڄ قلندر جو عرس مبارڪ پر مقابلا هتي ڏسجو Sindh T V K T N ۽ توهان موبائل تي به ڏسي سگهو ٿا ڇو ته نيٽ جي نشريات آ قلندر جو ملاکڙو توهان کي قلندر جي پاڪ نانء تان صدقي وڃان پر ميان جان محمد جو ملاکڙو تاريخي ملاکڙو آ واه واه جو مقابلو ها هي ڙي مري پٽ تنهنجا اچڻ واري هالي پوٽا واه وري قابو ڏاڍو مري چونڊي ڏاڍا نواز ويهه هتي نواز هتي هيٺ پهلوان ويهه واه وري ٽنگائي رهيو هالي پوٽو بچي رهيو آ مري مري قابو ٿي ويو مري مري مريو واه. ادا سائين منع ٿيل آ ٽاڪي جي لاء تاڙي وڄايو زور سان. زور سان تاڙي وڄايو عمرڪوٽ وارا ٻڌن وڄايو تاڙي ته ميان جان محمد جو ميلو هلي پيو واه واه اجيو ٽڳڙ 2000 رپيا بل ارباب عبدالحڪيم ارباب عبدالحڪيم جو بل 2000 اڃا وڌندو بل ۽ سڀ ئي هزارن رپيا انعام خدا جو قسم جيڪي مريد هر ڪي ٽي اين ۽ رامي مان جيڪو چڙهيو مٿان ڌماڪو مقابلو ڪندو. نواز خاصخيلي ۽ اسان جو مرحوم جان محمد بگٽي، مرحوم يار محمد ٻٻر جيڪي فاني دنيا مان اڄ اسان سان گڏ ڪونهن. پهلوان اسان جو يار محمد ٻٻر، ٻٻر شير پهلوان آ ٺڳڻ. ڪير به ڪونه سائين خود خادم کي سڏي چيو ته ملاکڙو فينل سائين خود سائين علي مردان صاحب خود فينل ڪرائي پوء اٿندا هرا تاڙي وڄايو مري ائين نه سوچي ميان جان محمد جو ملاکڙو فينل هالي پوٽو ٽنگڙ 2000 تي مقابلا ويهه ڇوڪرا ويهه هرا هن کي ويهار ٿا پير بخش هن کي ويهار پريان هن کي ويهار ميدان خالي ٿو رهي بابو ويهار هيٺ. بهرحال انگن اکرن ڏي ڏسجو، ڪاريگري ڏسجو، مقابلا ڏسو ۽ باقاعدي ٻنهي جا هٿ ڍرا ٿي ويا. واه واه ملاکڙو سڀاڻ هوندو پڄاڻي وارو. اڄ فنڪار لاڙ جو مشهور مقبول فنڪار الهانو جوڻيجو بهرحال ٽڳڙي پهلوان پر صحافين جي مهرباني جهڙي باقاعدي محنت صحافين کي آئون welcome press club Umerkot جا نمائندا نمائندن کي آئون welcome چوندس ۽ ڊاڪٽرن جي ٽيم کي خدا جو قسم انور هاڻ هيٺ کي ڌڪ لڳو زوري هتان کڻي سڄي رات ان تي محنت ڪيون سلام آ ڊاڪٽرن کي پهلوان والا بگر لطيف سرڪار جو پهلوان بگر جو مقابلو ۽ نور چوٽي مقابلو آ. والا واري هالي پٽ وا ها هڪ وارو وري تڪڙ جو چاپو پهلوان بروهي جون نظرون آهن ها هڪ وارو وري بچي ويو آ قابو وا هالي پٽ قابو ٿي هالي پٽ قابو هالي پٽ وري ويو هالي پٽ تڪڙ جو هالي پٽ تون گڏو مقابلو وا نه سائين جو حڪم آ نه بابا نه سائين جي حڪم تي هلڻو آ. سائين امير علي ائين سمجھ سائين علي مردان شاھ سان گڏ ويٺو آ. تاڙي وڄايو زور سان وڄايو تاڙي واري هاڻي پوٽا ڪير به نه اٿي بابا ڪير اڳيان نه اٿي اڳيان ڪير نه اٿي. فائنل آ اڄ. ملاکڙو ٽٽو ته آچر مري تي ميار ٿيندو. ملاکڙو ٽٽو ۽ پوليس فورس وارن تي ميار هوندو ته ميان جان محمد جو ملاکڙو ڪيئن ٽٽو. سلوار مل مون کي ميارون ڏيندا ته آچر مري جو ملاکڙو ٽٽي ڪيئن ويو. توهان کي ميان جان محمد درويش جو قسم آ ڪير نه اتي جيسين تائين شاهه سائين جو حڪم نه ٿيو. سائين علي مردان شاهه جا فرزند. واه واه پهلوان ملوڪ کوسو. اڃا هال ڪوٽر نه مري جو تون به تون مقابلو آ. ڇوڪرا ويو بابا ويو اڳيان ويو. واه واه اڙي انهي ملن کي بابو ٿورو ويهار ٿورا. واه سلام آ آئون محمد عمر ۽. ويهي رهو اڳيان سلام آ فورس کي پوليس ۽ فورس. خدا جو قسم منهنجون دعائون ۽ الله ڏکيو ڏينهن نه ڏيکاري سائين ميان جان محمد ۽ انهي درويش جون دعائون ته ڪنهن کي ڏکيو ڏينهن ۽ انهي درويش واه حاجي ابراهيم ڪنڀر صاحب جون حاجي خالد ڪنڀر ۽ پهلوان واه واه مقابلا ڌوپ ڌو آهن. واه واه جا ڪنٽرول ۽ سائين خادم ماستر خادم خود جيڪو سائين جو حڪم هوندو آهي اسان تائين پهچائيندو آهي. هلايو ۽ باغا تي مقابلو. ادا اچو پهلوان سائين جو حڪم آهي ته انعام وٺي جلدي اچو جلدي سائين جو حڪم آهي جيڪو انعام ادا جلدي اصغر اصغر انور جلدي چلو انعام وٺي اچو سائين جو حڪم آهي. تاڙي وڄايو زور سان وڄايو تاڙي واه اهو اٿو ملاکڙو واه واه ڀلا هي تاڙي ته وڄايو اصغر هاليپوٽي ۽ امتياز مري تي 2000 ارباب عبدالحڪيم جو ارباب عبدالحڪيم جاڳ ڀٽائي گهوٽ جاڳ ڀٽائي گهوٽ توکي سڌڙي پئي سڏڙا ڪري مرن پيون ماروي بابو آهن ڪوٽ اچ ته تنهنجو اوٽ ڏاڍن کي ڏاري وجهون، تاڙي وڄايو زور سان، بل شروع ٿي آ، ميان جان محمد جو ميلو ۽ بل شروع، اصغر هاليپوٽو، امتياز مري 2000، عبدل ارباب عبدالحڪيم، جبل راڄڙ، پهلوان هينا، واه واه. رهه خصوصي ڏينهن، او هوش ڪاسبي تي ويهي رهو، چيلهه تي هٿ ڏئي پيئو، ماڻهن کي ماڻهو فورس وارا ويهاريو. اڳتي سائين جو حڪم آ ڊوڙ ۾ پيا اچن خدا جو قسم ڪٿي انعام وٺن نه ڪٿي نٿا وٺن ڪٿي وٺن ڪٿي نه پر ڊوڙ ۾ اچن هرا هٿڙو ڪيٽي ڪيٽي هٿڙو ڦر رهي ملاکڙو هلندو رهندو ملاکڙو هلندو رهندو مهمان ڀلي پر ملاکڙو هلندو رهندو ڪير به نه اتي ملاکڙو هلندو رهندو. وري welcome سائين جن کي سائين جيئن ته غلام محمد الا ملاکڙو هلندو بابا ملاکڙو هلندو ملاکڙو هلندو مهمان وڃن تان ملاکڙو هلندو ان ضروري ڪم هوندو تان ويهي رهو تان کي ميان جان محمد جو قسم آ ويهي رهو ڪير به نه اڳيان اٿي ڪير به نه اٿي ملاکڙو جاري رهندو بابا ائين نه ڪريو محنت کي وڃايو نه هي 2000 بل آ ملاکڙو وڃايو نه. واه واه ۽ ملاکڙي ۾ ۽ عمر ڪوٽ مان دوست مون ڳوٺ جون مهربانيون عمر ڪوٽ وارا هاڻ اڙا پوئتي ويو ڪرسين کان اڳتي نه اچو توهان اڳتي نه اچو پوئتي ويو اڳتي توهان ملن جا ڪپڙا پيا آهن پر هوشو ٿئي ئي نه ٿو ڀلا پوء تون ويهه نه ويهي نه ٿو سگهين. هلائي پاڻي هٽائيندو پوليس ايندي ئي آهي. هن جي ڪپڙن وارا ڪرسين تي ڇولا ويٺا آهن نه اچو اڳيان ڪرسين کان اڳيان نه اچو اتي ئي ويهي رهو اتي ئي ويهي رهو ٻاهر ايڏا رجب اٿائو رجب اٿائو.